صدر محترم او زما محترم و مشران و کشران، وقت ډېر کم ده، مانا مخ کے بوم تاسو د علماو او د بزرگانو تقاریر اوریدلی وی، بیا ناظم صاحب زما متعلق د ختم نبوت موضوع باندې بحث کول ستاسو په مخ کې، او فرمایل عزیزانو زدا غین الگ غوندې برعکس کېږم، ختم نبوت تے خلق الا امنی چاول نبوت خو پی جنی کنا، یو سڑی نبوت پی جندلے نی نو داغی ختم بچ پوئی گیا، اسو پوئی گئی پا ختم نو اول بے یو چو خبر سرا پدی اوکو چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کو چرتا پیدا ہو دالا اور سرا ستعلق عزیزانو دا دمکے معظمے پیو اچھت خاندان کے پیدا ہو او بیا دا سلویخ کالو پا عمر کی اللہ نبوت ورکن غار حرا اور توئی پ مکہ کی منا کی او غر دے پاس پ سر کے داغی او غار دے پ دغا غار کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپگ میاشتے دا اللہ پ ذکر فکر کے با مشغولو چ عمر پ کم اورز سلویخت کال پورشا نو جبریل علیہ السلام راغے او دا قرآن کریم یو چو آیا تو نے ورتا پا کاغذ لکلی راو او ورتا او فرمائل چی اقرا دا اولولا سردار کونین ورتا ہوئی چی ما انا بقارین ز دا نشم لستے ز کچھ ز پڑا ہوا نے اگر بیا اقرا بیا و مانا بے قارے آخر الامر جبریل سینے سر اول گولو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ دا طرف نے چھ سمرا انوار و تجلیات روڑی انو آگئے دا پسینہ کے ڈک او استعداد دا لستوئی پکی پیدا کر نو بیا ورتوی چی اقرا نو سردار کونے نموی چی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق کراچائی کے مجلس کی یو سڑی مان تپوسو کو چی جی اللہ تا دمرا لوی مقبول نو پکار داو چی دنیا کی پڑا لکھا وے کن ما پا دے خبر پوئی گئی کتا سو خیالو کئی دا پڑھا لکھا ٹکے چی دے دا اس مونگ دے زمانہ کم دا انگریزی خوانان زانتا پڑھے لکھے ہوئی مونگ تا جاہلان ہوئی او بیا چی گیرے پریخی اگتا خلوئی جاہل ہوئی نو مونگ تا جاہلان ہوئی او دوی چی دی زانتا پڑھے لکھے ہوئی تعلیم افتہ زانتا ہوئی گریجویٹ زانتا ہوئی معززین زانتا ہوئی شریفان زانتا ہوئی مونگ تا رزیلان ہوئی نزوائم چھ زاغان کی لاستا پسر دا سروی تو تیان تلال دے دزان ویرولا کوی زمانہ دا سی دا وقت دا سی دے زاغان کی لاستا پسر دا سروی تو تیان تلال دے دزان ویرولا کوی رزیلال پاسی عبدالعظیم
په شریفانو اعتراض نه کوي زاغان کې لاست په سر د سروي توتیان تلان دے دزال ویرولا کوی رضی لال پاسی عبدالعظیم پا شریفانو اعتراض نہ کوی رزلہ دا زمانے اغا معززینو دا زمانے تا رضی لانو عزیزانو پڑا لکھا علم خو قرآن دے و حدیث دے انگریزی تا دو علم ویلے نشی انگریزی دا سی شے دے لکا لوار چے سٹکوال او پلکوال زدکئی نو چے خ سٹکوال او خ پلکوال او امبور کے خوص پن نیول چل زدکی دا لوی لواری بیا پیسے خی گٹنے سے پیچکس پلاس پیچکس باندے پیچ خکس کول پا پلاس نیول خا دا چل چے کم سرے خزدکی دا خم استریوی پیسے ڈیرے گٹی جولا چے کڑھائی کئی لاندی خپی دادا پاس ماکو چے سمرا سپیڈ دا ماکو تیز وی عمرہ آپ پیسے ڈیرے گٹی دکا چھے کپڑا ڈیرہ جوڑو لے ٹھیک سو کتاسو خیالو کئی ٹیپسٹ انگریزی چھے سمرا سپیڈ تیز وی عمرہ داغت تنخواضیاتی خالہ سٹینو لگی وغیرہ وغیرہ دا سے انگریزی دا کلال پجدہ دا مستری پلاستے او دا جولا ماکو دے دیر انگریزی ویلو سرا پیسے دیرے گٹلے کی گی انگریزی علم نہ دے نو پڑے لکھے دا خلق زان تویل او چاچ قرآن و حدیث ویلی دیتا جاہلان ویل دے نزیات نا پویا قوم پا دنیا کے بل سکے دیش نو ما تاغ سڑی ہوئے سرے چاو دیر سرپ سڑے ہوئے ویچ پکار داو چاگا پڑا لکھا وے ماوی چی دا اللہ پارشی کی او خاص حکمتی ہیس پیغمبر تا اللہ پاک دا دنیا دوستا ضرورت دا پی خولو ایس پیغمبر دیکھ راز داو چی دا قوم تا بدا پیغمبر سبا زما دعوت ور گئی زما کلام باور تا وی نو دا قوم بوئی چی دا دا خدای کلام ندے دا تا پلانی استاز نزدہ کرے دے کہ دے چی دا سکنا نو اللہ دا دی قوم دا دی گلی ورکولو دا پارا اللہ پیغمبر تاڑو دا استاز ضرورت لپے خولو برائے راس میں اللہ دا پیغمبر استازی کولا یا دا جبریل پا ذریعہ یا دا القا پا ذریعہ یا دا الہام پا ذریعہ یا دا وحی پا ذریعہ باہر تقدیر عرض داؤ چھے پیغمبر تا دوستا ضرورت ولی نو ذکر چھے دا قوم سبا داؤن ویو دا باناؤن کی چھے یا اللہ منگ ددد خلے ذکر نمانلو چھے داستا کلام دے چھے ددد پلانی سڑی اس شاگر دو دے نو منگ دا خیال کولو چھے کہ دیشی چھے فلانی استاد نے ازدہ کڑی نو دا دے وجہ منگ نمانلو نو دا گلائم اللہ اور ککڑا ستا پا مخ کے را پیدا کو ستا پا مخ کے لوئی کرو بے علماء و بے سندہ او بیا دا قرآن گندی عظیم کلام قوم تا پیشکئی لگیا دے دے نزیات اعجاز دا قرآن بل سکے دیشی او دے نلوئی دلیل دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا پیغمبرائی بل سکے دیشی تاسو خیال نا اس اغا بیالا خبر دا چھ زمونگ دا زمانہ دا سی جی بدا مالا تانوی تا یو سڑے راگے وی چی جی دا پینز منزو نوالی فرض دی آغا ورطوی چی ولی وی سلور ولی ندی وی کسلور وی نو تاب بیاویلے چی پینز ولی ندی کشپگ وی بیا بتاویلے چی وو ولی ندی وی دا بل قسم جواب واری وی ستا دا پوز دل تا ولی دا
خلا دمرا پاک زید او دا دا گرینگو شے پی دل تا ٹمبلے دے دا دا گرینگو شے دل تا ولی دے دا وینو چھ دل تا نوی انو چرت پکار داو چھ دا پوزا پا دیا سٹ کے وی گندہ شے دے چھ اڈو مخ کے وی نا اگر مولانا صاحب کمال کے خدا پاک کرے دا اس منگ سے خبرو چھ دل تا دا گرینگو شے ولی ٹمبلے دے اگر بچیا تم کمال کے زد سے خبرم چھ پینز منزون ولی فرض کری سلور ولی نبی خیال امرا گئی وہ خدا کڑی دی کا زیاد تاکی کے ورشا تپوستے ہوگا دا دا دے قوم مزاج تقریری کولو یو سڑے وی بھائی سپیچ چرتائی التا ملیکی نزی سپیچ چرتائی یو راگے وی چی جی دا حدیث رشتیار چی سپیچ چرتائی التا ملیکی نزی وی حدیث خودے وی نما یو سپیچ آتے لے دور از امرا سرائی او دشپی پا برستن کی زان سر سملو از پی ویچی ولی ویچی دور از سپی را سرائیم دا مرگ ملیکب نزده نرازی او چی دشپی پا برستن کم سپی را سرائی ملیکب نرازی چی ملیکب رانشی نروح با می سوق قبض کئی طول مر با جونده اما اسی اما دا استاز و سوالو ندی مولانا تانوی رحمت اللہ علیہ ورطوی چی خبر داز دا بچیا چھ دے دنیا کی دا ٹولی دنیا دا روحونو ٹیکا اسرائیل نہ دا آغستے بعضی ملیکی دا سی دی چھا دا سپو روح قبض کئی نو چستا سپی سرا ڈیرا مینا دا نو المرء مع من احبا سرے با مغا چا سرا پا قیامت کی می چھ دنیا کی چا سرا مینا خیال امرا گئے نو ستا چھ سپی سرا مینا دا نو گویا تم سپے چھ تم سپے نو تا وقت چھ پورا چھ ستا روح قبض کولو لبا آغا دا سپو والا ملیکا خدا رو لی نا خس پیتا نزدی کی گی نو تانا با مغا روح والی دا زمون دا قوم مزاج دے دا زمون دا قوم ذہنیت دے عزیزانو تاسو بکلا کتلی دا دا سینس استازان کاغ کڑ پلا رزی دا دا سینس استاز دے دا دا سینس استاز مال ماسٹر سے تا سینس پڑا رہے او جی اگوریم داسی او جی تا سینس پڑاوے پا پاکستان کے املا سینس شتا تا صدا مندل لیدہ خبرہ کھوئے او دین پس بمس تا صدا اندن نسل چی دے سینس دکی اس دبے کی سینس تا نروس تو چین ازاد شوے دے سینس اغز دا کرے دے چی روس او امریکہ تیری سینس اغز دا کرے دا ٹی وی او دا وی سی آر پا زمانہ کی بم سینس دش او دا کرکٹ پا زمانہ کی بم سینس دش دیکھو او گو رہے یو طالب و بازار کی بڑیر گر دے گا نوچے بازار کی بیچے تا گر بڑو لی دو نوچے راگے کتاب تا بیکا تا خوش یادول بیاغا سی جنا نامرگرے ورطوی چھو طالب خاور بمولاشے طالب خاور بمولاشے پا کتاب پروتی یادویش ان کی خالونا غید بے خباسا گوری کتاب تا یادیش ان کی خالونا دین آباد بم تاسو چرتا سینس دکی چھے پا گینٹو گینٹو کرکٹ میچ تناس کیا پا گینٹو اراز یا شپی پا کی تیریش بل ملک نا چیری لے کی گی دا شپی دو بجے ور ترا پاسی دا کرکٹ میچ دا قوم با دین پا سینس دانان کی گی او راکٹی بجوڑائی او ایٹمی ذرات با پیدا کئی او ہیڈروجن بم بجوڑائی او ایجاز بجوڑائی بحری بیڑا بجوڑائی توپی بجوڑائی ٹینکونا بجوڑائی دا بکا آئندم پا پاکستان کے دا خوب ہم لیدلے دے چہ دا ستاسو کالجونا او سکولونا او دا سینس او دا لیبات رہے با دا شیزدک لیدلے دے تاسو بچی کئی یونیورسٹو کی دی اسٹلو کے ورطا ٹی وی گانے لگی دی
کور ته چراشی ترانزیسٹر دی ورته اغستی سرک تروزی او ترانزیسٹر وقت نی ولی او نیس دیو دالکان دا چا نو پارام کی نہیں دا اکبر باچا لٹ قوما خدای پراسته کئی چو کئی زائی چرتا خرد سروئی مرزان لو بوئی چرگان جنگوئی سپی ساتئی دا مرزان پا وقت که تاس اوگو رئی پا دے بازار که دغا دغا کوئی دا سقوم دے یا دا خلق دی مرزان لو بول دا دا کم قوم کار یا پا جندو خانے که جندو سکل یا چرسو نسکل یا اس یو بل لعنت راوتے دے پا ایروین خزے مدد شو خزے راشے پا پیخور کے در تاو خیم خزے پاس پتالونو کے پرتی دی جاگہ میں ایروین سے دے یو سو کسو مالدارا کے دو دا پارا دا قوم بیڑی تباکڑا دا قوم بچی تباکڑا دا قوم مزاج ختم کو خبر خود ایران کوا سلور سو نشیان ابت گولئی نشانہ پدی اتو رضی خبر دی چین کوا چاپی می بے پو جاس کے کینو لو دا پاس نا بے رو گرزو لو چلان دی براتلو بنا بنا بو چی مرغانو بیم چرتا غوخاو نخوا اگا قومون دی چی دا لعنت ختم کنو قومون جور شو تب قوم جوڑی گی الکانو تو گورا ٹونالو گولئی دیت دغه دغه د دوی علاج سر قلمول شقی ازلی نصیحت عالموں کی کب سمجھتے ہیں انہیں لازم ہے سمجھانا بزرب خنجر فولاد زخو چغی چواما چوالا کا پاکستان ترغی پاکستان شی والا کدا ملک ترغی د سڑو د زامن و ملک شی چی تر سو پورے دا ملک قانون قرآن شویلوی دا ملک قانون حدیث دا محمد الرسول اللہ شویلوی دا پہلک شنونو ریفرینڈمونو نکی گی اس مسئلے تپوس کوئی جی ووٹ ورکو کور نکو تا دا کمی گناہ مانا تپوس کرے دے چی اس تی دا مولا دو پیازا سو ازان نجوڑ کو اس مانا تپوس کرے چی گناہ دا کا ثواب پٹا پڑون دی غگون دی نشتا پغبر گناس دی جسمان تپوس کے کم کار چی پا وہ کالا کی یو سڑے و نکڑے شی آپ پینزو کالو کی نشی کہ اسلام پا وہ کالا کی پاکستان تراؤ نرسے دو آپ پینزو کالا کی نشی رہا داس یو ڈونگ دے ٹول ملک لگیا دے ٹول ملک خزے او نر چھ دا پاکستان قانون قرآن پکار دے لگیا دی کنی دی ٹول ملک لگیا دے نو دا ٹول ملک چھ کم شیخ وقت دے چا قرآن او حدیث دے دا غی قانون دے دا ٹول ملک چھ ٹول ملک غواری اگا نرہ والے او چھ ٹول ملک وی چھ مارشاللہ خشے ندے آدھے پزور پہ مسلطہ کرے سرکاری خلق او غیر سرکاری عوام غیر عوام تولولا کلمہ تیرا کئی چھ پدے ملک مارشاللہ پکار دا نا نا دے پزور پہ مسلطہ ساتلے دا او چھ تولا دنیا چھ غوائی چھ دے ملک قانون قرآن پکار دے او اسا برو کئی رو زپ دے نتیجہ را سے دلے ٹول ملک قرآنی نظام غواری او دا پاکستان خزے نواری ماوی رکاوٹ پاکے سدے ولی نرازی وی جی نو رکاوٹ نیشتا خدا خزے دمرا لرے لارے چی دا بستا سواغ پلاران دا قبرونو نو نیکون روزی دا ارڑای گڑے بتا سو بیا پکور کی کینے نو تب خزے تاوے چی سپینا بورکا پسار کا او دا کور نبا بغیر دا مڑی جواندی نبا بار نوزے چی دے کپرا کی دے بس کی کرسکی او لارا ای غر کی ای
شرمی دل ویا او شرمی دی که خیل چه لگ پا خیتا مور ده اول کار دا ده چه خزینا بورکلری که بربند ازان سرا گرده تاسو ده ده علاقه خلق چه کنه منگ پختانه منگ منگ کنه کنه اگر از ما تا چه خطره لگله پختانو پس بد مایا مایا کنی کار بده خراب شی تاسو پویش وی پختنو پسی بد مو ہے پختنو پسی بد نو ہے پا غربی نو لگی دا پختنو حال خو مگو را چه پختنو نا جوڑ سشو پختون خو اغا قامو چه دا پختون خزی تا بچا کاغو کتا دا اغا سر بے دا گولای نشانه کور پختانه دا سیو کنو نن دا پختنو حالو گو را راشه مونگ سر پا پی خور که دا شپی پیاو بجاو گو رہے دا خز سڑو نا خزی دا سنیمان دیر روز سڑو نا خزی بھی بازار کے او گو رہے کوچی بازار او گو رہے دا وقتی صدر کے صدر روڈ او گو رہے میڑے موٹر کے ناس نی لکا دا چپڑاسی او خزی پا دکانوں مو گر وائی پا ایمان نم نی دیلی جی ماوی غار خلکو تا والا کم پریدم چه ترسو زما دا جبا پا دی خلکی چلی گی و ما تاسو پریخ وی نزبا دا سڑی زوی گی او با کئی چا سبو کئی موت کا ایک دن معیل ہے موت کا ایک دل معیل ہے نیند کیوں راتوں بر نہیں آتی وی دا مر خوی اور از دا چرا بشی زبا مر شما نو دا غم خوب ولی طول اشپا نرازی زبا مر کی گم او پا کما طریقات چه زما مر گلا لی کلی پا مغا طریقہ بزا مر کی گم مغا طریقہ نو یرا پکی دسا سو پوری چی دا حق دا وینا تعلق دے نو ہر حال میں حق بات کہیں گے ممبر نہ سہی بر سردار کہیں گے ممبر دی نہیں دا پانسے رسائی چی در تمرے تا چولی او اگر رسائیم چگہ ہوئی تب آلہ ایمان تیرے عزیزانو ایمان تیرول دیر گران کار پہ یو غلطہ ہے کہ پراتے ہی یو تیارہ کہ پراتے ہی چی جوڑی مان تیرول دگی تا ہوئی چی سڑے مرشی جنازے ہوشی اور در سلور زیارہ تا اور پسی صاحب اوری جی مری جی وہ خوٹکی رو خوٹکی اور دا طالبان راوالی اور سپارے اور پسی وہ دا طالبان دمرا کمکل دی چی دا سپارہ ستا پکور کی پاتانی ہوئی نو آغا پتا مری پسی بچنی یعنی دنیا کے دا بیوقف تر تا مذہبی طالبان اخکاری ماں پوئی کری دی چی سڑی سڑی تا گو رہی کنیک سڑے خو سپارہ ور پسی بخی او کپلی تو روٹائیم تی او خورای پیسیم تی والی چی سپارہ او نبخی بیڑم غر کچا تاسو دا الٹا با دا قرآن پتا لانت ہوئی یعنی پاتا نی دیکھو او گو رہی دیکھو ستاسو دی کلی که مالدار ور تا منگال توائیو دل تصور تو ملک یا منبر دا موجودہ ممبران چی دی کونسلران دا بتا تانی خپری دا پا پنزوس روپے بین تانی تدا سی پر روب بوزی کونسلر سے براشا تاریک میں دے او باویا ورطا ابرا کولی نا ٹولو آئی کولی شی ستاسو دا علاقے کونسلر دمرا خراد للو پنجوی نو بیا خوٹک دا کور شی کونسلر صاحب سلام علیکم خیر جی نور خیر واس خیر خو یار جی آگا تاریک نگم خاک لانی ٹیم بگور تو آتے ہیں خاک تسی کوئی ور تکنا تانے تا چور شی تانے دار تا فائل دی نئی تلیل عدالت تا نتسنگ ور تکے خان سلام علیکم وعلیکم خیر خودے وی جی ازما چپ ازما کیس تے افائل لا دالت تا ندیتلے
لار بشي جيلك كذرش زكنا مستانا وكراني كذرش ده سيوي كنوي یاو کیسته تانیدار در تداوی کانسلر در تداوی کروڑو نا کیسون کیسون دی پسر دی او خدای لطلی او مال جماعت لرالی چه مولا راشا کنانگا خدای پکتوائی چه از ممبلی را پی دی ما تلیسه کروڑو نا کیسون دی پسر وڑی اربو نا پدلو نا کیسون دنیا دی ٹول لڑلی دا استادف فائلونو دا رجسٹرونو نا او تما تو اچرا شد آتانے والا خدا پاک تور شورتا ہے چدا سڑے پریدا بشی او بدبخ قوما چادر تدا پوکے پا غک کے کڑے دے چھ صدی خواہ خدا آگا کوا مرگ نرستو بدی زو بخم دا در تا چاوی نیدی دا خو آگا چانا تا پوسو کئے چھ کم خلق تلی دیلان دے یو بزرگ دبل بزرگ پا قبر تیرے دا ورته سال دے ا بزرگ ور تلان دی نو وچ پاس نہ صد حال پختنے کے چلان دے راش نو پتہ بدر تو لگی پاس نہ پختنے کے لان دے پتہ لان دے خلق تدا چ دے لان دے سمرا زور دے نو زما دیدانو پدی دو کا کی گورا چ پری نو زئی چ زبد جنازہ او کم تبخلا شی زبدر پسی سی پا رہا ہو ہم تب اخلاش واللہ چاچ دخلاص ہے اسباب زال پجون پخ پلا جوڑ کری نو دا مرگ نرستو دے زواللہ کا خلاص کما جناب محمد الرسول اللہ لوردہ خاتون جلت بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ لار دلاس نونی وا ورتو یا فاطمتو سلینی معاشیتی سوالو کا تپوسو کا خدمت وایا دنیا کے دیکھ سکاری ماتے ہو آیا چزے ہو کم و بچی اگر ہے جو قرآن لازال بچ ساتا دو خزی مانا راتوشی او خوب اواما یا سو سپیر او تاسو بم رضی آئے ہیں زنانا دی مکہ وار اے ماما ما زنانہ ہے وہ آئے دا زنانہ دی دا زنانہ نہیں دا چی سرکے سیخوی بہور کے خسور پڑکی او خزا بارو گورے دا گٹھائے والا دا بھی دا زنانہ چی کڑا بشی چی دا کورا بار نشی را والا دوی لدی چی خپی نہیں ماتی کڑے تاسو من کڑے دا دا متبرو خزی دا غرنگ کی گرزی دا غریبانو گورا پا بو تتلے ہم خدای دا دے غریبانو کور را دا کام بخت میولی دا شیخ صاحب روان کزرائیں پا سر دا ورپسی شیخنائیں روان ورپسی دا بے پدر چی روڑی دی دا درے سلور روان سوکی پا ڈوڑی دی سوکی پا گوڑی شیخ صاحب خیر چا کور والا اخبوں کے بعد لگ پبو میا سے تمہیں بتا اللہ دے داغی چٹائی جاری کرے گا او دیرا کے ماں خاخا کئی ولی کی دی دورزی وی دورزی میں چی جنازہ اچھاتا نہ کئی کا دورزی زما جنازہ اچھا تکڑوا دیرے تمہیں اڑا ناسے نہ چی زما دا کپن ٹوٹا چرتا پردی سڑی ان گوری اللہ کپن ٹوٹا ماں خود سکھ ہے چھ زمان دا کفن ٹکرم پا ما پرتائی چام ستر کی
او پٹا را سرا قبر تلاڑش آئے برحال ماں آئے برحال ملک ماں زمون بچا حشری زمون بسا انجامی زما عزیزانو داغا قوم بسا انجامی چه دا جمیش پا داغش پوا چه تاسو باو دا سونا وکرو چه دا جمیش پا دا چه درود شریف ویم او پاو دس کی او دس ننغا دا جمیش پا چه پا پاکستان کے دا سمر لعنت شپای اللہ دے امان والے دا دنیا دمے دا دا جمعی پشپا گڑی دا دنیا ڈرامے دا دا جمعی پشپای دا دنیا بلو پرنٹ وی سی آرونا دا دا جمعی پشپای ماتے ہوئی چھ دا والی یرا دا جمعی پشپا مال دا قوم پوئی دے دوی پوئی سنگا پوئی مدوی پوئی زمون قوم عجیب دی دا رامی چھ ما دا خار خلقو پس شورو کری دی زمان کور دا سی دی زیکی دی ورانا دی خویاو کور دی دی فبل کور دی دی فبل دی دری وارو دا ظالم بچو اگا دا تلویزن جنڈی چی دی زمون کور دیوال سارا لگوی نو پسرک چھ سوک تیری گی زمان کور مخامخ کاری نو دا ڈنڈی زمان دیوال سارا لگی نو دیو بلتا چھ مون پس رامی کی داو دیو پس دری کور کی لگی درے مال خیر دے ما دا خلق پرے نخونو دا غریبان خم زڑا لری کر چے سڑا خو خوشحال کی ما پسم لگ بد ہوئی خیر زما کور کے درے ٹیلیویژن دی یا وی سی آر دے یار تے دے اگا زو زما خدای پوئے گا زو زما خدای کور کے خو پرے دا چے زما وس اور سی پدے ملک او زوی سیار او ٹی وی تا نا سرے او گورمم سر بتی قلم کم چی تا وقت ضائع کہہ لگی آئے دا مسلمان وقت دا دیر قیمتی وقت ہے دا دی بخدای لجواب برکے دا دی دا پارا ندے چی تا دا ورش پی دا ملنگی ڈرامی او گورا او سار لگی ارہ ملنگی خو بے گا ارہ ملنگی دا ملنگی استا کپر اونچی چا ملنگی چوب دے خوی او ڈم دے گا نو تبا چه سار را پاسه ده وزیفه با ده کوله اوس چه سار را پاسه ده ملنگی صفتو نا که دا قوم ده دا ملک نن ستا تحذیب ورکش ستا فیشن ورکش ستا تحذیب ده ٹی وی پرده ده ده دم چه سنگ شان و شوکتو گوره سبا ده علکانو تاو گوره تولو آغا سی جور که دا امریکنیانو لیونیانو چه سنگ سرونا او گورا ہے دا لکانو تو گورا ٹولو آغا سے سرونا جوڑ کری رستو لکا چرگنا چه چالا کئی ویستی دا سے روان لکا دا دیزے کے زنڈے با دیر خوان کئی چه در پسی دا سی دا سی کی غگونا دی پو یختو کے پٹکڑی در دا چه کیا خوار سورجو که دا ملکی دا زوی وادش وی اوڈیانا دا غی انگور دا آغا ناوی لی دلی و دا غی وختی لی دلی نا پٹی وی دی کتلی نو نیانو بوڑو لگولو ڈیانا کٹ کراچے لاہور پینڈائی کے ڈیانا کٹ نا دالکان بورتوالاگا چھ ماتا دا ڈیانے بندی ویخت جوڑ کر نا دا ڈیانے ویخت چھ در تجوڑ کنو تم دا ملکیل زبت زویتا وا دے گی نا شرمی دلیا ڈیانے کا ویخت جوڑو لخو میڑے و نستا میڑا چوک دے بی اختی وزا داگا شرمی دلیا قوم نماوی چی دا جمیش پا پا پاکستان کی اللہ دے امان را کی دا یو دا لعنت شپا گن لے دیولی دے سکی زکا ہر گناہ کے کنی درشد یدی نبی کون ہر گناہ کے کنی درشد یدی نبی کون تاکہ اصدر نشینان جہنم باشی ویارا گناہ چی کئی نو دا جمعے پشپائے کوا ارا گناہ چی دیکھو خی دا جمعے پشپائے کوا چی دا مرگ نرستو دا دوزخیانو صدر ہوئی کنا جمعے پشپا گناہ کوا ہے چی مزی چرچے بیا پا جہنم کم کوا ہے سر
عزیزان عرض میں داؤ چھ سرداری کونے آغاز دے اسلام پا غار حرا کیوش بیا پا مکم وعظمہ کی دکم و مشکلات و سامنا چھ سرداری کونے انتوا آغا کدے علماء دے بزرگانو تنیز دیرا لینو حیران بشی چھے پروردگارا دا خپل محبوب دے پا سمرا عظیم انقلاب کے مبتلا ہو دمکے جول سمرا سخت بیا چراغ ہے دمکے نہ ہجرت کئی شپکے ابو بکر ور سرا دے شپکے ہوا تھا کفارو پیرے ادرو لے چلار در نہ نشی گرے دمکے نہ دوی چی پی ورال پیردار ولار دے نسترگی غڑی او نظر تی تلے دے پیغمبر ور تا پی سر خاوری واچو لیو تی تیر شیطان را گئے چی سنگا چل دے وی جلا ندی تیر شی وی خونی ملار موالا پا دغا وقتی ابو بکر او جناب محمد رسول اللہ غار ساور ترسی دلیو کافر ور پس لخ کرو کر منڈے منڈے گیر چاپیر سوڑی دی تولی سوڑی ابو بکر خپل کبھی سفلو لو اوائے بند کرے کونترے تا حکموش چلالا شاو دا دے غار پا خلکے جالا جوڑا کوا گئے وا چوا چے بار نا دشمن تا دا پتاو نا لگی چے دے غار تا سکنا نو دی کافر رالے غار دا پاس گرزی یو سوریا پاتے دے چاگے دے پارا کپڑا نوا چی صدیق اکبر پا کی خیوے نو دا خپل اخپای اوغا زولا دا پن دے پا سوری کی کیا او دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر مبارک دا ابو بکر پا پتون پروت او دو دلنل ابو بکر مارو چی چلو چی مارو چی چلو ابو بکر غگ نکی یو نخوزی چی زما دا محبوب خوب چرتا خراب نشی اسے ویما دا عشق دے عالم تاو گورا دا عشق دے انداز تاو گورا مار چی چلے دے او خوزی نا چی زما دا محبوب خوب چرتا خرا دے زمون دا عشق عالم تاو گورا مونگ تا خوکو سوئے لے شو ایو نوابو آغا آرڈر کرو چی سوک با ملاکی گی نا زمون پا دی کلی کی خلقوں نے ملا کی یہ ویچر تا پٹا ستولے دے ملا ہے کو چرال و نواب تے ہوئے جسے ممکن ہوئے ملا پیدا شوئے خخ ملا شوئے اور دیر خب وی سبا راولے چی خبری ہوئے دے پخوانو نوابانو تب شاہ تدا سے لو یا متقہ بالخ باغی دا سی ویستلی تو رئی خیدا نواب ورطا ڈاڈا والے دا ملا را گئے ملا ورطا والار دے غریب ملا صاحب علم دے حکو خواہ خانانو خبری بھی موریدی نہیں اور بیا ملا سر اچھے خبری کئی خواہ ملا صاحب نو بیا خواہ من زرال تا خانان دی خوچ اگیوی خانو بیا زوین بیا نو بیا اوی خواہ نو زوین خواہ دغا میں چھے اور پسی کری نو سمی خبری کری لکے دغلو ڈک ڈیریا تاکہ چھے شہد ہے چھے سمی خبری نکے یعنی زی غریبی ما سر پیسی نشتا تا سر پیسی دی نو زی کتا دسی خبری کری کہ ما سر پیسی نشتا ما سر دین دی اور دین دیار درب پا ہزار درمال ورنکم آشنائی بدی پا این و آن ورنکم ازا چی پچا مینی کہ یو ظلمی دی زلف پلاس کی اوزی یو ویخت بدی پا درس جہان ورنکم کہ یو ظلم لاستا پا بوسا برشی
دانیا مت بد جنت پخوان ورنکم معشوقی دا عاشقان و دینی مال دے زبچال رخ پل دینی مال ورنکم پر احمال داستا دا شنڈو جام حرام دے سو دخ پلو وینو جام تاوان ورنکم ما سر چکم شیر دے دا غلو پندو کی آتا سر نشتا سمی خبر کوا خیم خیم تا سو پوش ہوئی نامولا غریب ورطا ولار دے خواہ خیلم دیو کو یاو جی ٹھول کتابو نا دیو ویل او جی آو کتابو نا میں ٹھول سخو پاتی ننی وی نا نا گنے توری تلاس کو وی مولا سے باتا ویلی چی خدا یاو دے اویلی جی ما خونو ویلی چی خدا یاو کلے ٹول ولارو آ نواب ورتا ہوئی چھ ما تاسو تویلی چھ ملا کے گئی بنا ٹکوا کا غلط ہوا ویل خان ٹکوا ویل ما در تویلی چھ ستاسو مادہ بے غیرت ادا کتاسو کی ملام شی نو سپیڑ بے لی دلی نہیں دی یو خدای والی نبم من کری نو یو عاشقان منگے ہو تاسو گندی کن تاسو خیال رہا گئی قسم پا خدای دی اللہ دے امتیان را باندی نکی استغفر اللہ استغفر چھے دے تانے تانے دار خودی او غاری کن اور تو چاہتا دے پیغمبر نامار وقتی آلی وی نخان ما خو وی تولی اور تانے داران اسر خواد غی کن دود نه نخان و اللہ کھولا می دی ماتا شکم آغز کن کدی او نوی ورطنو پا مخ می دی ستاسو مزاج پتا چیچک پی جنی وقتوں کی ورطا سوئی ننکے غٹے دانی تو خواد ملک دا رواجو چی دا اندوی دی سدی اندوی نو ویل بے غٹا وخا دی خزو بوی چی کور کی مپا خوئی دا غٹے دانی پا ماشوم خطری دا اندوی دی غٹے وخی نا پریز کئی این دا ماشوم بمرش او بانگو نا منگو نا کوٹا کے دنن نا بسملو لو چی بانگو آنوری چرپا نو اندوی تا بے رانائے وی تو دے پاکستان کی چھ پخوائی اندوانو نو اندوی تا بے رانائے وی سکانو تا بتاسو سردار سیب وی اگا زنگلی چیلی تا لکا زنگلی چیلی ہی کا نا دا سے بطول ببر سوبرو اگا زنطلاکو تا با منگا سردار سیب وی او اندوانو تا با سیٹ وی سیٹ کاغا اندو با دا خدای خوارو سپیرو منگور تا سیٹ سیب وی زکا زمون ذہنیت غلامانو پیرنگی تب ہم سیب وے سیب ذہنیت زمون داو یو معشوم دے دانے اندو ہے والا راوست چرانے دا معشوم باندے لگ لاسوا دا دانے میں اندوی دے اور تم اندو ہے چدا خش آگے چدا سے ورطا کتلی دی ویل چوف ہوئی دا دے معشوم بڑھائی نیاشتا ویو نیا خوشتا وی آگے چرتا کلیمہ ویلی دانو دا دانے زکا خراتش آنیا ہے دا کوٹے نرا منڈی کی چوار آنا ہے خلمی دی ماتا شکا پدیا تو رزو کی نن کلیمہ ویر دا زمون دا ملک او دا قوم زرے خزی سپنگیری ہو گو رہی فی الحال اس اس سپنگیری ہو گو رہی کاکا پویترو آخر رکات کی تتسوے ویرم اللہ سے نا چپ کی رہے خدای دی ورک کچو پکی وی ویزا پکی دریزا لقل ہو وی اغلو یا الحمد نر آگی وی کنی ٹرائی ہو کئی دی سپین گیرو کنی اس در کی یو بڑا را پاس ہو مزم عزیز آلو دا بڑا گانو مردا سی تیر دی چو مرٹول ختم شو تو را گرم شو اس پی نظر حیران یما چه رحمان لانا عاقل شو نبالغ دا بودا گانو مرٹول دا سی تیر شو آئین دا نسل تربیت پا ٹی وی او وی سی آر باندی کی دا آئین دا نسل تربیت پا
کرکٹونو پا فوٹبالونو باندی کیے گی ددی نسل انجام بچی او ددی بوڑاگانو انجام بچی سوچ دا سوچ جی بوڑا تا کم خواہ نرالے او کم خواہ روانے او زوانا تا کم زی پیدائے سکے او پا نتیجہ دے سوچتا چی سب دے نتیجہ ہی تعلیمونا نشتا دا تعلیم جنازہ ہوا تا ستا دا ملکنا بی اوالا او گورا درخواست نشی لکلے کس لکلے شی کوا بیا بی اے کنا امی چلائے ٹانگا بی اے اٹھائے بوری یو دا جونیر کلرکے پوسٹ چی روزی دا بی اے دولا کا درخواست تورتا شی دولا بار ملک تچلار شی پنوار او گرمائی مزدوری ہو کی چرازی خزو معشومانو لیسا کپڑے راغستی دا دوی ائرپورٹ والا پہ ڈبل کسٹم ہو لگے اے تو ربلا مخرا خدایم حلاک کا چھ حلاک شئی خپل ملک دیم در اوٹے درک نلگی دا بار ملک میں مزدوری ہو کرا اور عالم پہ ائرپورٹ دے بکس پرانیستو صدی تے پٹ کراو پا صدی راتا کسٹم ہو لگے دا سو دا سی ملک خلقی دا زمون عمال دی مختلف شکل کی مونگ باندے ہاوی کی گی لگیا دی بی اوالا درخواست بنشی لی کنے پاستے کو بی ایک ایم اے دے اوکو ڈبل ایم اے نو ایم اے چلائے ٹانگل بی اے اٹھائے بوری ہم بھی وکیل بن کر بیچیں گے بھنڈی توری لا دے اوکڑا لا کمل کیوں سے گے جی مالا کرے دا نو گردہ چرتا مورو نواپ کچھرو کے نور تو خونشتا نو زورتا ہے میں چلائے ٹانگا بیئے اٹھائے بوری ہم بھی وکیل بن کر بیچیں گے بھنڈی توری قرآن ہم پریخ ہے یہ تو قرآن سڑے بیکار ہے شی تعلیم کئی دا دا قرآن طالبانو تا دوی تعلیمی افتانو دانو چی دا طالبان تعلیم دا چنی دی چنی منی تاسو ورطا ہے چنی منی اور دا تاسو چی دا سنبائی بربندی کری دی اوپا میدان کے گڑ منڈی وہی تاسو چنی منی نہیں ہے اے شرمی دلو آرہ ادرم سال مومخ کاری نکری مچولی خزو در تدغ کیمرے لگو لی چھوئے گورم دغاو گورم اپا دے کرکٹ کی یو دے اگر دیر خزوان دے عمران پی جانے خوئے عمران ایتے کیمرے لگو لی دلاغور دکرات جنگ منس پانے دا تیری جمعے ہو گو رہے دا کراچے دا جنگ منس پانے ہو گو رہے جنہ کو پتلے نونا چولی دی آکیانے ور سر دی او کیمرے نیولی دی او دا کرکتیان تماشے کے دا آغا ملک دے چی چالے اسلام را روان دے اسلام سا خوڑ دے چی راشی دا ٹول بیو سی ارسا با پاک شی زمازی زان پا دی ملک کم حال چی خزو جوڑ کڑے دے واو رئی پختانے ای او دا دیر خالا کے پختانے ای دا اغا خدای خاطروں کئی چی چا پیدا کری ای خزو لواگی واچو لورا جنکو باندی کال جونا و سبقو نمو آئے کنینو دا سٹ پا ویختو با دی دا درے میں تبا ورکی دا میں واو چھ دا کال جوناو جنکے او دا سپین بوٹان او سپین ڈریس او دا نبیا دا پختو نم مالا پختو نم مالا عزیزانو عرض داو چھ سرداری کونین دا عشق دا لب دے
دمین دا عالم دے مار چی چلے دے خوزی نا چھ زمان دا محبوب خوب کی چلتا فرق رانش ستر گنے بے اختیار اوخے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا مخ مبارک پریوان ستر گی پرانی چھے ابو بکر والی جارے ہوئے سیب دیر وقت شو چھے مار چی چلے خوزی دم زکانا چھے ستا خوب خراب نش خدا ستر گی میں دیر گستاخی وے دینا بے اختیار اوخے ستا پا چہرہ انوار پریوان وی خواہ کم زیدے ماروی دیس ہوئے مار تا البار راش مار بار راغ ہے احترام کئی سردار کولیل ورطوئی چو بدبخت دا ابو بکر دی ولی اوچی چو مار ورطوئی یا رسول اللہ غصی را باند مکوان اول دا چی چلو وجران تپو سکا سپک سوا کالا اوشو چه عیسیٰ علیہ السلام خپل قوم تا تقریر کرے ہو چه مانا رستو بیو پیغمبر پیدا کی گی چه نام بے محمد وی پو مکہ کی چه دی قوم نتنگ شی بیا بے ہجرت کئی مدینے منوری تا پلارا کی او غار دے سور نام بے دا پاغی کی بے دی قوم نپٹوی نو یا رسول اللہ شپک سوا کالا اوشو چستا دا دیدار پا انتظار پا دی غار کے ناستے ما تولی سوڑے ابو بکر بن کرے دخپل کمیس پا ٹوٹو دا یو سوڑے پاتے اوچھے ما پا کے تا تا قتل اغی کی دپندہ کے خوا واللہ ستا پا منا کے دا سے غرق ما چھ پزان پوشو ہے نیمو پابو بکر میں چک لگو لے داد مار عالم و دنینی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مار عزیزان و غار سورنا اوات اگا کون تارا چھ چا دا غار پخلک جال جوڑا کری ہو اوا گئے چوڑے ہو حجیانو صاحبانو تا پتا دا پا کعباو مدینہ کی چھ سمرا کون تری دی دا ٹولے آغا نسل دے چھ کمی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشت پناہی کرے دا آغا نسل ترننا دا کعبے پا خواکے او دا رسول اللہ دا روزے پا خواکے آغا نسل کون تری اسی مدینے تا لار مدینے تا خلق راوتی دی استقبال پا پکی وری وری جنکی دی دس تمبلونا ور سر دی سرداری کونین اوخا مبارکا چراخ کارشو نا جنکو تمبلوال شورو دی او ور سر غزلی وی اللہ غزلی وی زمون جنکیم غزلی وی سکولینو که ور تخیی غزلی پریت ور تخیی میچونا ور تخیی سلامی ور تخیی بار ملک نا چی سوکراشی زمان جنکای ور تا گڑی را گڑی کی کنا نو اغم جنکای الکانو تا انگریزی سکولونو کی ادنان انگلیش میڈیم سکول پلانے میڈیم سکول پلانے کورونو کی جوش سار چه گوری دی ماشونان لی تو تنگی ور اغسطی داغا پتلونگی گوندی او چانی ور تتل دی خدایم خدایم خوار نکا چه خوار نش و بدبخ قوم داخو و دیر شکال اوشو چه دا مسلمانان و ملک دی نا دا پیرنگی خنزیر قوم لباس اوشو یعنی دا سبق دا پتلون وی پتلون سبق وی دا تایی سبق تایی دا پیرنگی مذہبی شعار دے دا دا سلیب نشانی دا چاہی وی مونگی عیسیٰ علیہ السلام دا سی پانسی کرے دا دا غی مذہبی رسم دے پتا سا گلائی پریواتی دا چھتا تایی ماشون تم دا سیبا دا سکولونو مختلف بھئی سپینی جامی خڑے جامی لکا ہم سکولونو کے ملیشے جامی دی توپے ور پسرکلی بتا ٹھیک دی نو میڈیم سکولونو تا
ماشومان چې سهار وختي مور را پاله الا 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 ځوانی مرګ چې ناوخته شو نه را پاتې پتلون کې کله دواړه شپې یو کنسه کې ومنډي کله څه بلا وشي کله څه بلا وشي دا په دې قهر دا قوم اخته ده وهلکه دلته شته میډیم سکولونه سبقونه پکې ښځې ښایي ډېر ښه شی انګلیش میډیم ویم چې انګریز میډیم کې پې سبق ہویا کنه نئی میں چلائے ٹانگا بی اے اٹھائے بوری ہم بھی وکیل بن کر بیچیں گے بھنڈی توری یہ انگریز میڈیم سکول کے پکی ہوئے کنا پدی ملک کے بزاگا سے تو رائے خرسائی خدا خدا, خدا پا قاہر دے والا مورا مختا کڑی دا او دا مختا دے دا ما شن دن دا خدا پا قاہر اختا کڑی دے چہ سار وقتی میڈیم تا کلا تو تنگیا ورا گوندے و کلا والا سچل کے و کلا والا سچل دا قوم جن کئی دیواری تم بلوار سر یا رسول اللہ منگ تو اجازت اجازت تم بل گئی او غزل ہوئی ورسا دا اشعار امام بخاری رحمت اللہ علیہ پخپل کتاب کے نقل اجن کئی وئی طلع البدر علینا من سنیت الوداعی طلع البدر علينا من سنية الوداع وجب الشكر علينا ما داع الله داعي ود مدني خلقو نن پا مونگ دي سور لسم اس پوگ مائی رو خطا تم الغبی ودا غدر اس سپوگ مائی سشیو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن پا مخت اگر حسن چپدا سے پروتے ہو حضرت عائشہ اور تناس کل دد چہرہ انور تو اگوری ہو کل اسپوگمے تو اگوری بی بی عائشہ فرمائی واللہ چما بدد چہرہ انور تو اوکتا او بیا بم اسپوگمے تو اوکتا نو اسپوگمے براتا تتخ کارے دل اگر مخ رحمان بابا وی کنا وی نبگو رحمان ولی هغه مختا نبگوری رحمان ولی هغه مختا ملکی چی د حسن تماشا کا چا د حسن تماشا چی ملکی ستاو دما بت حسن زمون حسن بت شي زمون ایو سړی ما سره جګړه واوي چې ګیره والا خسته نه ګیر خیله خسته ما ورته وی چې ګیری والا خسته ای هغه نه ګیری والا نه ګیری والا په مخه واخه والا اړیو دا مال فیصله به څنګه کی وی راځه بار سرک ته وزو چې چانه تپوس مال بس سرک ته وزو او تپوس دا کو چې کم سړی د دې طرف اړوم به سړی راغه هغه نه به تپوس کو چې ګیر خړې له خسته ای او کا ګیری والا خسته نو کار څه وی وچ او چروا ته کنه زاغه زمانہ کې بجلی ګر کیو یہ کوٹ پتلون والا ہر ایک مال کڑے را گیا دیڑا ہے گھر کا شمال دے بچنگ ہوئی چی گیری والا کہتا لڑکے میں خیال ہو چو خو شرمے دے خو سم و شرمے دے سڑے را گئے مال بھائی بات سنیں پشتو بولتے ہیں آپ یا اردو بات اردو بولتے ہیں جی فرمائیں مال ان کے اور میرے درمیان میں جھگڑا یہ کہتا ہے کہ داڑھی منڈا خوبصورت ہوتا ہے اور میں کہتا ہوں کہ داڑھی والا خوبصورت ہے اب فیصلہ یہ ہے کہ اس طرف سے پہلا جو آدمی آئے ان سے پوچھے اب خدا کا اور آپ کا اختیار ہے اسڑے میں درزی کی چھ دے وہ سنگ ہوئی چھ تاغ سڑی ایمان تو گورا ماں تو مولانا صاحب ایک شریفوں کی دنیا ہے اور ایک کمینوں کی دنیا ہے شریفوں کی دنیا میں آپ خوبصورت ہیں دلی دو در تم زگور دا اور دو کسی ڈیرے نہ کوم دلی دو در تا داد پیرنگیا نو دا گلجے میں چدر تو زپ گلجا کی سلور پنز کالا پاتے شوے د ہندوان اپ مندر کی در سلور کالا پاتے شوے د سکان اپ گوردوارا کی در سلور کالا پاتے شوے
ما تداغي إن أو لن معلوم وآخر دعوانا أن الحمد لله. صلى الله عليه وسلم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين.